آج پوری دنیا پریشان ہے دپن مسجد اقصا کہز بیت المقدس کہت ات پہ گو انسانیت قتل عام مگر یہ عقل مند طبقہ اگر آسیو یم سمجھن معاملہ کیا اس ونو وقت کن یہودن اس ونو وقت کن نصاراہن عیسائین تو موسائین تو چھو پنن قانون مگر تو چھو پنن نبین پہ اطمینان یم چھ جواب دیون اچھا حضرت عیسیٰ تے برحق مانن اچھا حضرت موسیٰ تے برحق مانن اچھا تریم سوال کرن یہ یمو نبیو تے قانون دیتو کیا تو چھو تت قانونس پہ اطمینان یم چھ جواب دیوان ہاں ایسے چھ تات پہ اطمینان اس قربان یور سوال کھڑا اگر تو پنن پیغمبرن ہندس نبوتس پہ یقین چھو اگر تو تہندین تعلیماتن پہ یقین چھو اگر تو تہندی شریعتس پہ یقین چھو پھر تو بات آپ کو سمجھنی چاہیے یمن نبیین ہن قبل اوس مسجد اقصا یم اتی میزبان یہ مسجد اس یہز یہ قبل اس یہود مگر آخری پیغمبر ات مسجد پاکس آو کیا وجہ بنیو یمو کیز پڑھنو نہ پان نماز یمو کیز پڑھنو نماز محمد رسول اللہ یمو دیت پنس امت جواب استحاو چھو ام سندی داغدار اگر تو سون داغدار چھو بنن تیل چھو توی تی ام سندی کلمہ پڑھن اس پر اہند کلمہ اس روزین معاون و مددگار پور انسانیتس یہ ون خاطر مسجد اقصاہس پر اگر کنسز ملکیت چلی اگر کنسز امامت چلی سو امامت چلی صرف اور صرف محمد عربی علیہ الصلوۃ